نفس حدار كمدس اوكي قرب عبارستيزي بحنت جزء الجودة أيكونن أتحازا قلعت كني تريو الصغا لما تكون حتى من رأي مالت نسب كابل العامو كتصبي ولا يتخلن ديها هذا سبسي تزلات يذهب اوكي زلاتنا خنتايا نحنا حبشاوي إرترايان تيلنا أنا أبوينا دين كمان بنيزري بمسرته حبشا ولادي نم ولاد سلزخونك مالتي تزبلت زكالن ولادو كجبر زفتن سبي زيا تمسرت كن راح نكلالنا نودو أب مصحفنا له نودو حماق جبر وين قالوا حماق جبري له زبجس سب الله أيبلني بعبرة سبنا كلي سو أبزك راح نكلالنا انتايو جن زولو أبانا قربت لي أتعبابي أنا كمان يرو بجكا بس مرانو زعبيو نخالي زوباتات أب كتماتات سلزي نبركوسي يرداني ولا بس مراو النيرجن تلق زبالة رديتي بلي ناس مرا مالتي سو أب كالي نزولو سب بكبابي زعبي تاني مالتي توليدكا تحرك كلتا سلسة عمد دقيقات تتصعود كل كبابي خايز عبيكا قدف كتباسس أن هيكا ديخات راي كونت كله قرابتي زحرب سنة سرعات يتحزكايو سلازي نحنا نفلطو ولاد مستولده بيت مرت مسكداسي نابن تعديسي تسن أصنع تبليها أي تمهرتن يسن لي دلخو لبولد يزن بزلخ هاي تفلتنيا أوكي ما سوس بده يكون أصنع تقول كايا جن أيو جزا سري خليها يسرح كون هاي تفلتنيا أفتنا كم يخير اللغة هاي تفلتونيا انتين مالتي بيزيكلي أنا بعليه يزن برنيره عواتي ونكم مالتي كم زعينت سبكة بزعيو بخمسين عبينا سلزي أيو جزا خاذنا رأيه ودو مرتقين كامنا البعض مبر بس حسب راسكا ناخفته زر قال بلا يكون مالتي انتي مالتي عبزي مسمس تسبكم يات تقبر زفتن يس يفلت يا بأوروبا كذا نقرات كم زول لكن زي بالكخا كتب هاي تخليها سو زي تأمس أنا عبزي خنتاي دلي جنتاي جيجا سيل انتهى لنا تناتنا قلتنا تحساسبات ردي كونه حدا جزيون أب أوروبا فرنسا أب هولاند أب سويدن أب نرويج سلازلخا تمدك خاسي أوتوماتيك كالو تصبغ تمرت رخيبة مالو تصبغ عد الرخيبة مالو أب تصبغ عدك كعبيوم ترو حكيزي بيت مرتات كل مسألة تزلويو إزجن انتهي كنكلالنا أبو مني مسوم زمهار زلو بينما يكون زمهار زلو أوكي سبع له مسوم زمهار تمرتخا باي تفترة تمرتخا ودري أوكي سو حدا ممهر ወይ ክልተ መምህር እዮም ዘለዋ ኣብ ክላስ ናባት ንዘይ ፈልጥ ማለት እዩ ኣብ ሓደ ቤት ትምህርቲ ኣብ ሓደ ክላስ ሓደ ክልተ ኣብ ስዊስ ንኣብነት ማለት ክሳብ 3 መምህር ክህልው ይኽእሉ እዮም ኦኬ መብዛሕትኡ ግዜ 20 ተምሃራይ ኣለዎ ኣብታ ክላስ ንበሎም ነፍሲ ወከፍ ካብቶም 20 ሲ ሓደ ዓይነት ርዲት ክሳብ ዝህልዎም ኣይኮኑን ዝገልጹ ኣቨሬጅ ንድሕር ተረዲኦም ደንደይጎ ድሕር ደይርድኦ ኮይኑ ክሕግዝዎ ይፍትኑ ድሕር ዝተወሰነ ግዜ ግን ኣይፍትኑን እዮም እውን ምክንያቱ ኣለዎም ንሳቶም እውን መምሃራን ክትፈልጥ ትክእል ኣለካ ሞቲቬሽን ናቶም ወይ ገለመለ ቀሊል ኣይኮነን ትስራሕ ነፍሲ ወከፍ ቆልዓ ዝርብሽን ገለመለን ብፍላይ ካብ ወለዱ እንደይሳተፉ እንድሕር ኮይኖም ብፍላይ ካብ ፀለምቲ ኢኻ ገለመለ ኢኻ ኩሉ እዚ ፀገማት ከም ዘሎ ኣብ ግምቲት ኢኻ ናትካ ተሳትፎ ኣመና እዩ ኣገዳሲ ኣብ ዝምዕብሉ ዓለም ኦኬ ኣብቲ ቤት ትምህርታዊ ጉዕዞ ዓቕምታት የብልናን ፀጋታት የብልናን ደገፋት ናትና እውን ድሩት እዩ እንተወሓደ ግን ክንከታተል ክንፍትን ክንክእል ኣለና እንድሕር ኺኢልና እንድሕር ኣለና ኮይና ክንከታተሎም ክንክእል ኣለና እዚኣ ኣገዳሲት እያ ምስ መምሃራን ግዜ እንተረኺብና ፅቡቕ ዝምድና ክንፈጥር ክንክእል ኣለና ከመይ ይኸይድ ኣሎ እቶም መምሃራን እንድሕር ትግደሰሎም ኮንካ ብጣዕሚ እዮም ዘኽብሩ ናይ ኩሉ ሃገር ኣይዛረብን ኣብ ስዊስ ግን ከምኡ ተገዲስካ እንድሕር ትድውለሎም ተሓቶም ኮንካ ናይስ እዮም መብዛሕትኡ ግዜ ዓበ ብስራት ንተኸታተልቲ ናይዚ ቻነል መቸም ኣብቲ ግላዊ ትሕዝቶታት ወይ ከዓ ኮርሳት ናተይ ብዙሓት ተማሂርኩም ክትመሃሩ ትደልዩን ከም ዘለኹ ይፈልጥ እየ እምበኣር ብምኽንያት ምጅማር ናይዚ ዓመት ሓደ ምጉዳል ናይ ዋጋ ጌርና ኣለና ከም ትሪእዎ ዘለኹም ብዙሕ ኮርሳት ናትና ንሓፂር እዋን ዲስካውንት ጌርናሉ ኣለና ስለዚ ክትመሃሩ ትደልዮም ዝተፈላለየ ኮርሳት ዕድላት ቁሩብ ፈጢርና ኣለና ክንብል ንኽእል ነዚ ዕድል ተጠቂምኩም ናብቲ ትምህርቲ ከይድኩም ሂወትኩም ክትልውጡ ድማ ናይ ኩሉ ግዜ ፃውዒተ እዩ ንሓፂር ግዜ እዩ ዝፀንሕ ስለዚ ዕድል ተጠቀሙሉ ይብለኩም ከይድኩም እቲ ኮርሳት ካብ ዌብሳይት ወሲድኩም ኣክሽን ውሰዱ ቴንክ ዩ ቨሪ ማች መጠን ፍልጠትካ ዝዓበየ መጠኑ ድማ እቶትካ ይዓቢ እዮም ዝብሉ ለባማት ቴንክ ዩ ሶ ማች ሓደ ኣለዉ ዘይፅቡቓት
زون كنفلت علينا دقنا بيت مرتون هارست كون خوليام وي كبدلو يخوليام بتمهارو كبدلو خولو بممهاران كبدلو خولو بستاف كبدلو خولو زون مفلات يدلي اب معبول عالم سلازلها كله صبق معناتها يكونن جي ودخا وي قالكا انا يبدل علىكم دهيلكا كسمعان كتكيل عليك ስለዚህ ምስ መምሃራን ኮንታክት ክትወስድ ክትክእል ኣለካ እንታይ ማለት እዩ ንመምሃራን ክንሰማዕ ኣለና ንደቅና እውን ክንሰማዕ ኣለና ኣብ መንጎኻ መምዘኒታት ክንወስድ ክንክእል ኣለና ካልእ እንታይ ኣሎ መምህር ወድኻ ሕማቕ እዩ ከምዚ ገብር ምስ በለካ እንታይ ትገብር ብዙሕ ሰብ ኣውቶማቲካሊ ንወደይ ይፀልኦ እዚ መምህር እዚ ትብል ሜቢ ኖት ምናልባት ከምኡ ዓይነት ባህሪ ክህልዎ ክእል ወድኻ ይጓልካ እዚ ክትቀበል እውን ክትክእል ኣለካ ወድኻ ናይ ኣእምሮ ፀገም ኣለዎ ወይ ጓልካ ናይ ኣእምሮ ፀገም ኣለዎ ዝሕልቲ ኣብ ትምህርቲ እንድሕር ኢሎምካ well that's not the end of the world ኣብ ዓለምና ዓበይቲ ለወጥቲ ዝሑላት እዮም ነይሮም ኣብ ትምህርቲ one example ሪቻርድ ብራንሰን ዝበሃል ሓደ ቢልዮነር ናይ እንግሊዛዊ ቢልዮነር ኣብ ዝቐረበ ኸማ ንጠፈር ከይዱ ዝመፀ እሱ ፀገም ናይ ኣእምሮ ነይርዎ he was always slow ኣብ ትምህርቲ ሕማቕ ነይሩ okay luckily ዕድሉ ግን ወለዱ ንዑ ዝርድኡ ስለ ዝነበሩ ኮይኑ ይስምዓኒ ስለዚ ወድኻ ወይ ጓልካ ብትምህርቲ ዝሕል ምባል ናይ ተፈጥሮ ነገር እዩ ናባኻ ጥራይ ዘጋጥም ኣይኮነን እቲ ዝገደደ ናትና እንታይ እዩ ቁስልና ሓባእቲ ስለ ዝኾንና እዩ ደቅና ከምኡ ይኮኑን ኢልና ኣርቲፊሻሊ ፌክ ካልእ ነገራት ምስ መምሃራን ተፃቦታት ትፈጥር ኪድ ናብ ሕክምና ደገፍ ክትረክብ ትኽእል ኢኻ መድሃኒት ዘይብል ሕማም የለን ኣብዚ እዚ ዓበየ ፀገም እንታይ እዩ እቲ ብሕክምና ክወሃብ ዝኽእል ዘይ ሓካይም ክነስና ሌላ ሓካይም ስለ ንፈላሰፍ እኳ እዩ ኣብዚ ናይ ወለዲ ብፍላይ ብተደጋጋሚ ዝርዮ ፀገም እንተሎ እዩ ዶክተር እዚ መድሃኒት ውሰድ ምስ በሎ እቲ ሰብ እንታይ ይኸው ኣይወስድኒ ሲምፕሊ ኣነ ሕጂ ሓኪም ኣይኮንኩን ብዛዕባ ሕክምና ብዙሕ ክዛረብ ኣይክእልኒ ግን ኣብ ሂወት ገለ ነገር ክትኣምን ክትክእል ኣለካ ኣብ ኤርትራ ኸማን መርፍእ ትዋጋእ ተኢሎምካ ንውጋእ ነርና እቶም ዶኳተርስ ብቅዓቶም ክንዝዮም ኣይኮኑን ስለዚ ኣብ ሓደ ዓዲ መፂኻ ሕክምና መፂኻ ሓኪም ውሰዶ ዝበለካ እንታይ ሓመቓ ክትወስድ ክትክእል ኣለካ ወይ ኣይትኺድ ናብቲ ሕክምና እንድሕሪ ኣብ ካልእ ቃታ ሙምኪንካ ማለት እዩ ሶ ንደቅና ክሕገዙ ኣለዎም ክበሃል ከሎ ኣብቲ ክሕገዝ ዝግብኦ ቦታ ክንከይድ ኣለና ክንረዳዳእ ክንክእል ኣለና ዝሃቡና ሕክምናዊ ሓገዝ ድማ ክንገብሮ ኣለና ደቅና ሓንቲ ዓመት ንድሕሪት ክምለሱ ኣለዎ እንታይ ኢሎምና ኣም ኦኬ ዊት ዳት ኢትስ ኦኬ ንተርፍ እኮ ነርና ናብ ትምህርቲ ኢትስ ኦኬ ሓንቲ ዓመት ተመሊስካ ንድሕሪት ምኻድ እንታይ ፀገም ኣሎ ወሸለ እንታይ ግን ወደይ ንድሕሪት ክምለስ የብሉን ኢልካ ኢጎ ሙሉ ህይወቱ ኣብ ነፍሲ ወከፍ ክላስ ከይተረድኦ ክሓልፍ ፅባሕ ንጎ ህይወቱ ተበላሽወሉ ኣለኻ ስለምንታይ ወላ 2 ዓመት ንድሕሪት ደይምለስ ተረዲእዎ ኮንፊደንስ ተሰሚዕዎ ክቕፅል ከሎ ዝበለፀ እሱ ተሃዋቂ የለን ኣብ ትምህርቲ ኦኬ ወዲ 17 ዓመት ወዲኻ ሰዋት ኣነ ወዲ 25 ዓመት ኣብ ስዊስ ነይረ መብዛሕቶም ደቂ 18 ዓመት ኣብ ዝተወለዱ ዩኒቨርሲቲ ክኣትዉ ኣይክእሉን እዮም ኣይ ዲድ ደንጉየ መፅእ ኣነ በር ኣይ ዲድ ምክንያቱ ደንጉየ ኣብቲ ገይ መፅእ ግን ብዙሓት ስዊሳውያን ኣብ ዝተወሊዶም ስድሮኦም ለይትን መዓልትን ይሕግዝዎም ነይሮም still they are just ኣብ ፅርግያ የፅርዩ ኣለዉ ኦኬ ካብኦም ንላዕሊ ኣለኹ ኣነ ደንጉየ መፅእ ቋንቋ ይፈልጥኒ ነይረ ብዙሕ ዝጎድለኒ ነይሩ እንታይ ማለት እዩ ደንጉኻ ስለ ዝመፀኻ ሂወት ኣውቶማቲካሊ ኣብቅዕ ማለት ኣይኮነን ወዲ 17 ዓመት ክውድእ ዝግብኦ ወዲ 20 ወላ ይወድእ ኖ ፕሮብለም ኣገዳሲ ንሱ ተሓጒሱ ክውድኣሉ ዝኽእል ነገር ክንፅዕር ኣለና ንሶም ተሓጒሶም ዝውድእሉ ንዕኦም ብዛዕባኻ ኣይኮነን እዚ ነገር ብዛዕባቶም ቆልዑ እዩ ኣይ ዶንት ኬር ኣነ ቀልጢፎም ይኸዱ ኣለዉ ድዮም ሕማቕ ድዮም ዘሎ ነቶም ህፃናት ብዝከኣለና ንዕኦም ከም ዝምጭእ ክንገብር ኣለና እዚያ ክብለካ ይደሊ ኣም ቨሪ ፓሽኔት ኣባውት ኣዛርእሲ እዚ ብጣዕሚ ብዙሕ ክዝረበሉ ዝኽእል ግን ብሓፈሻ ናይ ህፃናት ነገር ኣብ ውድድር ኣይንእቶ it's not about you ናይቶም ህፃናት ቀዳምነት ክድርልና ኣኻ ኢጎናትካ ኣነ ዶ ከምዚ ወደይ ዶ ከምዚ who cares ሳዋላ ስለምንታይ by the way very good example Albert Einstein was a genius ናይ ዝሓለፈ ክፍለ ዘመን ገለ ካብቶም ዝሓየሉ ሰባት ኣልበርት አንስታይን ነይሩ ደቁ ኸ they were not simple as that ደቁ were just ደቁ ከም ዝነበሩ ሰብ ኣይፈልጥን why because they were nobody normal ተራ ሰብ እዮም ነይሮም in fact ብዙሕ ፀገማት እውን ነይርዎም so እንታይ ማለት እዩ ክንምንታይ በልሒኻ ወይ በላሓይ ክስኺ ደቅኺ ከማኺ ይኮኑ ክእሉ እዮም it's okay ሂወትኩም እያ ኣምላኽ ግድን ንስኻ ከም ስለ ዝኾንካ ከምኹን ማለት ኣይኮን so እዚኣ ኣብ ግምት ኢትና ነቶም ህፃናት ብዘይገድስ ናበይ ክኸዱ ይኽእሉ ናብኡ ክንድግፎም ምስኦም ክንሳተፍ ክንዋሳእ ብዝከኣለና ንኽእል ተኾይና ማለት እዩ ብዝከኣለና ክንፅዕር ኣለና ነዊሕ መልሲ ይበካ ኣለኹ
يا انت مثلك اذا حتى حيتك في اللاي بصراحه خون خل ወይ ብወልቃዊ ልዕዘቦ ነገራት ሕጂ ብፍላይ ኣብ ቤት ትምህርቲ መምሃራን ዝሓተዎ ነጥብታት ኣሎ ንኣብነት ሕጂ ቆልዓ ትምህርቲ ክሓምቕ እንድሕር ጀሚሩ ኣብ ክላስ ዘይምስታፍ እንድሕር ኣምፅኡ እዚታት ይሓቶ ካብዚኦም መበገሲ ማለት እዩ ትዝሕቶ ድሓትዎ ሕቶ ሕጂ ወላ ምስቶም ደቂ ክላስ ክሳተፍ እንድሕር ዘይጀሚሩ ሕጂ እንታይ ኣሎ መስለካ እቲ ሕብረተሰብና ናይ ዓድና ቶም ብፍላይ ቆልዑት ጎቢዞም ዝመፁ ደቂ 7 8 ስጋብ 10 ገለ ዘለዉ كحوس غلو كلاس صوتا خمزي أخذ رعينة صوتيهم مدفوفة أجلا أبز عاد خم يكونوا أبز عاد زخون خر حاتت نحر دليخة كتوصل نحر دليخة حاتت كها توصل فلا يكون عد مالت حجي كل عد عدنا كم زحوسي كم مسير كخمزي حوف تبلو قال حجي أنت يتنعم لو تم تعادوا تم فلا كل عد ولا تم عبيت أنت كم زي فولي بهري زي كابز تبقى سم كأني يحاتوا ما تقول عن تيكون كابل تقول حجي حتتات مسحاتو قن حجي سمعوا زي فتحتي تهون كم بسولو ودقي تغايقهم ولدي كم زغيرمني ولدي كم زخينه ولدي تغايقمني مص حجي انت خوينه شعو اتحزاني قلعت حماقي تباحيلو ناب ولد مصراي مص مالتي نبوخون خل ندخون خل يوريو انت قبرو موبخا ابي ندي هرما وكا ادي كم زيرات تغايقون بي ازيتات معي ستريس قبر لي يالو تباحيلو شعو ناب زي تري غدايات مات حجي نحنا خنطنقق زلنا كل غيزه نقولعتنا انتين فلاي مسبح لي تحزنا دي بس هيمانه تحزنا قولعتنا نبلوم نغرات مستي كلاس تمرت زمهرو مرة تتصراري كخون يبلو معناتو نحر أنصار كوينو وتم قلعت حنقولهم مرة إذا دخمو مالتي Yeah, زي تعطونا له I think تي ناي ترى ولدي عبر استيو بحكي كمزي أنا نسخان تزاردنا كنقبرون نخيل ويكلا يكونن جن من البعض كحجز لازم خلينا نزارب زلنا نمبر تيماناي ولاد مخان أنا بعمي بزوج حدا نجارات كبريز في التنمياتو كدمي ولاد مخان كان بعالخاول ولا عن تلخاسي ولادت كنا يدخلنها so simple as that نبحال مخاد أنا ون بقع كيكون كي ولاد غينه so كاب نفسي سلازم فلطيو نسخان بعالخا دليتات كاب هيوت كي بس حكا ولادت خون دحر لها نتولد زقبا نجار كتبت خل مالتها يكونن Okay, so زي عبجيجات هتزول بتحبرتسبنا. I hope بقول نجارنا نزق الداينا يولد النت رئيسي تزقات ما قات يمنديو نتبي حجز ما تسجن هذا فلوي نجار كجبروا لزغل مهنياتو كي تقرب كولاد سلة تخون زقات مسجمات يزبزه. قال سران كلتن سران سلامة كمون. كم يجري بقعت ولاديت كتكون نبعلا بقعت من سيك كتكون كمان هيك قالتنا الله. Okay, تودي وتسرح مشامت. No, it doesn't work that way. تودي تمرتو دي قدايو نسو قدم كباص حق خلالو نهيوت انتاي كم زدل نبعلو قال عايز له تعدي اوكي سو نبعلو افت زبص حي بصحنا له السيستم كما كم صراحه فلتنا له ولادو خوينو فلوي ነገር كغبر كصبيت خدنا تنكو هنغبر زغل حتى قاطي مزول ነገራት لبنا كفيتنا كنمهار لنا تنسمع كنكلالنا كل سب فلسفه كوني اكني دخمت كم زلنا كنفلق كنكلالنا كنصعر كنفتن كنكلالنا دحركا نخنفلك كتبغسون وسدارنا غلغله سبات اي تبغسون አለው just ወላዱ خلو التحالفነት اي تردو من አለው እንድሕሪ ወላዱ ኮይንካ ዝበስሕ ግዜ ፊልምን አይ ትግርኛ ደርፍን አይ ትግርኛ እናሰማካ ትحልፈለኻ you የለኻን already it's a big mistake በቶም ቆልዑ እንታይ ኻት ነግሮም ዘለኻ እንታይ ኻት ተقربም ዘለኻ بخمي ኻት ትሕግዞም The only thing is on the photo, kid after that's out here can is television tree, telephone cat no. Tom قالوا كعبة خيام زتمتو. بعنو جو فلوين أجر كوناي كولونيا. سغمان أملاق بحالو اللوي ليه زحلف مبر بتناتنا دخمتات أبجمد بمتاو بزوج أجمعتي زلنا. جن نحنا زل انتهز بلانه مستوم كالو تحبرت سباتين ولا درينا. نحنا ناتنا ستايل لنا انتهي جن نفس وقف فلادي. زكالو خجبر خلالو زكالو كل زاد اللي نجار اتبع عمق جبر زخل مبر تمرتي ولاد وليد كان عبخال ولاد نبعلو 100% سرحيو كالي من قدك مهاريه مويا خجبري كالي لا يكون لذي قدم مولادنا توم دي ولدنا زلنا نحسبلو كاسيلنا نبصحيو اي كترفنيو ابتي نحنا ناتنا مزجبرنا نكبرو اتوم وليدنا زلنا دما زكالنا نكبر كبل خلو